السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا. فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فينتقم الله منه ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم، گوستگیں آیتانی تہا ما و شما انفاق فی سبیل اللہ بابتا گپ جت، دیست، اللہ کلام آیت ونتنت، گوش داشتنت، وانینتنت۔ و آخرا مارا ہمے نتیجہ رست کہ کسے کہ اللہ رضا خاطرا وتی مالا ہلینی، فرمائے کو، فلا خوف علیہم ولا هم یحزنون۔ اے مردمانا نہ بیم و ڈاہے درپیش و نہ رنج و غمے پشتش گہتا۔ اے آیت رزق و روزی تہا مارا یک ہنچیں مصیبتی طرفا دلگوش داری کن کہ اگر چاگردی تہا اے مرض و بیماری ہست بوت، آ چاگرد چہ ہر پیمیں خیر و برکتاں بے بہر بیت و آئی زند تہل و ترشت بیت و آ ربائی کاروبار کہ مئے شمئے عرفا سودی گوشنت، بیاجی گوشنت، کہ مردم وتی کار و روزگارا وتی دندا ربائی دندا بکن۔ و ربا و سود وغیرہ گیشتر مردم زاننت اے دورا۔ و اگر نزاننت، علماء کرام تئی کش و گورے کہ ہستاں، ہمانی گورا، ہمانی طرفا توجہ ببی۔ و اے یک حقیقتے کہ مئے اے ملکے کہ ما آئی تہا زند گوازینگا ایں و اے دور و زمانے کہ ما آئی تہا زند گوازینگا ایں، مالیات و اقتصاد مستریں مرکز و بنجاہ بینکاں و اے کلیں بینک وابستہ ایں گوں جہانی بینکاں و آ کلینانی بنیاد سود ایں کہ کاران کننت کاریگر، کاہان ورنت ڈنگی۔ سود معنی ہمیش۔ آ مرد بس یک خوبصورتیں کارے تہا دلگوشیں، پہ ہمے ہبرا گلیں کہ من کٹگاں۔ و اینکہ کہ باہینی آ کٹتگینانی در مقابلہ ء سک بازیں۔ نو کسے کہ ربا ء کاروبار و روزگار ء کنت تو آئی ورد و وراک ہمیشیں، آئی رزق و روزی چہ ہمدا کہ اشی مثال فرمان کا، اشان یک عذاب قیامت رسی۔ دنیا تہ قانونی جرم وتی جاہ، اسلامی شریعت مطابقہ ربا و ربائی ہر پیمیں سودا و دندا حرام و قابل سزائیں جرمے۔ آخرت معاملہ ء فرمان کن کہ اودا اشی حال چی بی؟ اے آیت آئی گواہ۔ الذین یأکلون الربا، آ کس کہ ربا ورنت، آیانی رزق و روزی راہ چہ ہمدا ایں، کار روزگارش، تجارتش ربائی ایں۔ و ظاہر ایں کسے کہ تجارت و روزگار و کاروبار کا، ہمے چیز آئی وردن و رزق و روزی ایں۔ و رزق و روزی وہ کہ آ نہ کہ انسانی پلا پا ہوا، ہما ماشینی قیمتی ایں کہ سوار انت و گردی، اے ہم روزی ایں۔ ہمے گد و پوشاک کہ گورا انت، اے ہم روزی ایں۔ چک اولاداں وتی سہت و زیور گورا دنت، آ ہم روزی انت۔ اے کس کہ اے پیمیں آئی ورد و خوراک و آئی آمدنی و معاش لا یقومون، اے قیامتا دگہ صورتی پاد نہ آیاں۔ اگر پاد کایاں، قیامت روچ کہ اے پاد کایاں، گڑا آیانی حالت اے بی، یتخبطه الشیطان من المس، لا یقومون الا کما یقوم الذی یتخبطه الشیطان من المس۔ اے دگہ پیما پاد نہ آیاں، اے پاد کایاں ہمے پیم کہ کسی آرا شیطاناں چہ وابا گڑینتہ و گنوکش کرت۔ ہمے حالت گنوکی در پاد کایاں تو نزاناں کہ ما کائیں و چی ایں و مارا چی کنگی۔ و اے وجہ چی؟ اے وجہ ہمے دنیا تہا آیانی اے گنوکی را قبول کنگی۔ آیاں حلال و حرامیں تجارتانا یکی کو۔ ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا۔ اشاں وقتی کہ گوشگ بو کہ ربا مورت و ربائی کار و روزگار مکنت و تجارت مکنت، جوابش ہمیش ات کہ إنما البيع مثل الربا۔ اے سودا و تجارت کہ شما کنت، اے ہم یک قسم ربا ہے۔ شما رویت چیزے زوریت پہ 100 و کائد دئیت مردمان پہ 120، اے ہم یک ربا ہے۔ اللہ فرمان کن کہ اے آیانی گپ، إنما البيع مثل الربا، حالانکہ وأحل الله البيع وحرم الربا۔ اللہ رب العزت عام تجارت آرا کہ آئی تہا انسان محنت کن، سوداگری کن، چہ وتی ہمے سوداگری ءَ چہ ہمے مال ءَ یک نفعے کشی، وتی خرچ و اخراجات و حمالی و مزدوری ءَ کشی، آ دگہ چیزے و آ واجکار کہ چک من چک دنت و روپیت و بارت وتی و دگرے تمامینانی ءَ، گوشی کہ مانا یکے۔ أحل الله البيع وحرم الربا۔ تجارت را اللہ حلال کرتا و ربا اللہ حرام کرتا۔ اے و بوت حلال و حرام۔ گڑا چی کنگی؟ فمن جاءه موعظة من ربه۔ گڑا کسی آرا کہ چہ رب گورا یک پنتے نصیحتے رست کہ بابا مکن، اللہ بندہ، وتا چیا تباہ کنے؟ ادا اے بزگیں مہلوک ءِ ریپینگ و آیانی کلیں محنت ءِ ثمرہ ءَ پرنچے و کارے وتی تورگ ءَ مان کنے۔ اے پیم مکن۔ اے ناجائز۔ فمن جاءه موعظة، کسی را کہ چہ رب ءِ طرف ءَ یک پنتے رسیت، چہ کہ اللہ کہ منع کو، اللہ منع کرتگیں حکم کہ اہت، اے وت یک پنتے چہ اللہ ءِ طرف۔ گڑا آئی چی کو؟ اللہ ءِ حکم کہ اہت و پنت و نصیحت چہ اللہ ءِ طرف ءَ اہت، فانتهى، آئی ہم وتی دست کش۔ آئی کہ وتی دست کشت، فله ما سلف، آئی بن و مالے و آئی ہما اصل و حقیں ہستیں مالے ہرچی کہ ہستہ آ ہمائی۔ نو اے کار و روزگارے کہ کرتگی و اے تجارتے کہ اے بابت کرتگی و چنکہ سال انت، چنکہ وقت انت، چنکہ زمانہ، وأمره إلى الله۔ آئی اے کارانی فیصلہ و اختیار اللہ ءِ دست ءَ، چہ سلوک و معاملہ بکن و چونایا اللہ غفور رحیم۔ بلے اگہ یلہ دات، آ حکم آئی اللہ ءِ دست ءَ و اللہ پر آئی مہربانی بی۔ بلے ومن عاد، اگر کسی گوں اے ہبرا کہ چہ اللہ ءِ طرف ءَ پر آئی پنت و نصیحت اہتا، آرا سر و سوج کنگ بوتا، آرا حق و ناحق گیشینگ و دیگ بوتا، آ پہ دل و جان زانتگی کہ شر ہما و خراب من، بلے پدا ہم ومن عاد، کسے کہ پدا ہم روت و ہمے کار و روزگار و تجارت ءَ وتی ربائی کن، فأولئك أصحاب النار۔ گڑا اے مردم تاجر نہ ہاں، سوداگر نہ ہاں، اے جہنمی ہاں، اے جہنم ءِ واہند۔ و چونیں جہنمی؟ یکے کہ ہمے ربائے عمل ءِ سببا اے بنت جہنمی، و دومی هم فيها خالدون، اے جہنم ءِ تہا ابد الابد پشت کپ، دائمی و قائمی جہنمی بنت۔ چیا کہ اشاں وتی ہمے کار و تجارت ءَ را ہم ہمے دگہ جائزیں تجارتانی پیما یک تجارتی لیکت و ایک کارش خراب نزانت و اے پیما سودا حرام نزانگ کفر و کفر مرتکب بوک انسان جہنمی بی۔ وقتی کہ یک چیزے اللہ و اللہ رسول حرام کرتا، منع کرتا، شریعت آئی تمامیں حق و حقوقانا پروشتا و کسی کہ تجارتی کنت، محنتی کنت، آئی حق و قیمت آرا بایدیں شر برسی و سود ذریعہ آئی تمامیں مال و ہستی رپت و روپ و برگ و گار کنگ بی، ای دومی طرف ظلمی کہ ما خلق خدای سر کنیں۔ خلق خدای سر ای ظلم نتیجہ ہم جہنم۔ چیا کہ ربائی تجارتانی تہا تمام دنیا تمام مال و ہستی نزایان بیت و چندی مخصوص دستانی تہا رو۔ و ای زندگی مثال ہمیں ہنونی دورانی مسائل و مشکلات کہ چندی عالمی کمپنی مزنیں بوتگاں، فقط ہمیشاں اے بیماریانی وبائانی دورا رشد کرتا، باقی ایدگہ تمامیں چہ وتی اصل حقیقت کپتگاں جہلا۔ چہ کہ آیاں چہ ترتیبی وتی تجارت دام پچ کنان کرتا کہ دنیا ہستی کہ ہمائنی داما شکار بوان بوتا۔ پہ مخلوقا ہچ چیزی نہ بچتا۔ و اے پیم معاملہ پہ مسلمان و غیر مسلمان معنی یک۔ پہ مسلمان و اللہ علیہ رسول حرام کرتا، لیکن آئی نقص پہ مسلمان و غیر مسلمان یک۔ یک چاگردے، یک انسانی کہ آئی بزگیں مردم پہ چنڈے نانا محتاجن و دومی طرفا آ ہرچی کہ کٹیت، آئی اے مال و ہستی روتیں یک مزنیں عالمی کمپنی خزانہ گرم۔ ہمشی فرمان کہ فاولئک اصحاب النار هم فیها خالدون۔ اے پیمیں تاجر، سوداگر، اے پیمیں دود و رہبندانی رواج دیوک جہنمی انت کہ آ ما اے جہنم تہا ابد الابد پشت کپنت۔ و ہمے دانکاں من شمئے مرچی ایں وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانکاں مئے و شمئے دنیا و آخرت توشک کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔